دوردرسن لگیوته پموگونی دیگریم زیسکان لانگیاس لاجوله تنه دیرین دیگری میناس کندون پاشکو جوسته یاد کجاب دیسکی دولما لداخ سنه پوموجی کاو غطا بال لنا گون گیوته چونده یان لغ چک پیاد زاده چخلا زاده جینا اینو تنه دیسکی دولما لنگیرا دیرین دیگری مینا گسو جنجله کسا جو دیسکی دولما لنگیرا ایو مولا زاد ناولنه جو تنه نیرا ای چوخ سن توغا چخلا زاده چه سه دوت با گزوک ششکیز یان تنه نیرا ای چخلا سپو گزوک شیه گزوک زاد پناولنه جو کساله دسا انگا یاله انگا نا عملنگ اسکه سوپاپ لا داغ زتنگا جی وی وی یونٹ چک شولت سواله کاپی گوزوک پونگا جی عمله سونم چورله زت کیا 1994 جنا یاله جی انڈسٹریل ایریا فیکٹری یوت سواله او تکا جی پومو لا غتی لا داس پر لوکل پومو چو چو شی ریک بورتنگا تی نمبو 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 شال چتون تھا تھا چس چت سواله تنه گوما گوما عمله سے تا 1994 جنا شروع چو زانے تے زانے عمله کون رانا یان چیک چیک جوشی منے مت پن سواله تنه چھو نے کا تنا ٹھیشا چیک چیک جوشی کا سمال سکیل مانس تے مایکرو سکیل کا ازو چوستے شروع چوستے نو سوالے تنے نگا تا چھنتوز نے پھالا اما لے ازو چوالا تھونگ پاسا چھن زنے پھالا انٹریس راک پن سوالے تنگا اینا پات تنہ بال کھال چے تھاک چے تنہ تھاما ساما تھونگ پاسا پات انٹریس سوز راک پن سوالے مگر نگا تا شوار میرا پن حالا لے جیزن نگا تان سانگ ماتے ہو یونس تنوک پا کی نگا تان سانگ ما ڈاکٹر گر گوز انجینئر گر گوز ازو گزو گزیس پا جاب سال گانو تیو سانگ ما ٹاپو زوست ہے پاسا یہاں چو چیز الیکٹریکل انجینئرنگ چوز پن سوالے مگر نگا کوروکشیتر یونیورسٹی نے الیکٹریکل انجینئرنگ چوا چک پنے تا فرسٹ ایئر سیکنڈ ایئر سوکسوں تھرڈ ایئر سوکسوں نالے با چک پنے تینے گا ngara نگارا پا ریالائز سوں حالا کی گا این آتا پات انٹریس میرا ngara بزنس اما لے یا تو چوستے آگے بڑھائی چوچے رکھا لاتے نا ماں سکوپ دکتے ngara بولا پات انٹریس راک سم سوا لے سنتے زانے گے تا ڈیسیجن نین تینا تیو تا کمپلیٹ چوز پن سوا لے تینے تیس تینے گے ٹیکسٹائل زنا ماسٹر چوز پن چندی گر نیا لے تینے او تو چوستے نا دن کووید اس تینے پھالا تینے گا ایک دکستے اما لے یا تو چوستے فول ٹائم انہا فول تین لے کسا جو تا دخسی رنگس پینا تینے نیجی ای انڈسٹری گیوتے کزو کزو چالا رنگ تنکیت زیادہ دان لے جو ngaje inna zui yale nambu ambu thaks thaks che chitong cha de yale 2006 shine phala no yale ngaje yang machine machine khons te nambu chak che color tang che te sama pura chos to no so yale che zana nga ta nambu nambi ta izu po value po bu chaka ni chos jung ja song halal che zana nga la khampa gun la thaks to no khampa gun la color tang to no te zana nga ti color gun kacha chos song pa sang thus tang ji pune bing song lakpa sang wala nga ta gos uzu kuzu song pa sang mi gun ting nel ting yang halal sap chan song pa sang magon kan chos song pa mi gun تے نمبی ویلیو بو چھا کانی جو شکسون حلال تے نگا جے گا چم چنگا نن کلر گیا لا کھونس تے ڈائنگ ون دیمو چوس تے چاک چیز دیمو چوس تے دیمو دیمو چوس پاسن ما امی گونا تا یان دخسا لوخ تے انٹرسٹ جون کان چوشک دو حلال نگا تا لوکل می گونا تے نمبی نا یان سما کوس گون چیز تے سما چھا رکسو حلال تے نے تے نن مالا تا تا لو لاسٹ لوش نا ٹوک چک چوشی نا تی فیشن ڈیزائنرز نا پو بینگ حلال نا تا نا لوکل ڈیزائنرز نا پو بینگ برانڈ بینگز پاسن کو نا یان تے نا کوس گون الگ الگ پھنگ چیز تے نے نمبی صرف کوس پمان پالا یان کوٹ وو جیکٹ سو پینٹ ٹراؤزر چتو مینا مینا زک چوس پاسا یان می گن لوخ تے نہ انٹرسٹ جون کان چھ تھون دک سن ہلا تے نہ جان تا زک چا دی ہلا کی دسا ما جی شال ہلا لے کھلی انڈو بالے انڈو یاک وول شیپ وول کیمل وول نا پشمینا تا چوس تن ہلا او تے سنگ ما جی را تھک چیز چک چیز کلر تان چیز مدہ پورا تیم چے سپر ریڈی سو پاسا ہلا تے نہ شالز گن جی پورا چون چیز ریڈی چوس تے گا را انڈسٹری لیڈر نیا چون ا دی ہلا تے نہ جی یان ہٹی یوز گوز چون کان ہون کان یوت نا ڈسٹریبیوٹر یوت نا او چوس گن سپلائی یان چوس کسا جو تا دخسا نیجی ایک بال نانگ لینا کھلو چھنگ ما نمکو تینے تنشکت زیادہ لگا لے جو تی زیادہ نیمپو تینے نیجی ای چوک تینے گیوب چا گو نگا لے جو بال لینا گو نکانی کھوان زیادہ لگا لے تا مانچا پوتا چان تھنگ نے کھونس تنو سوال لے لینا تا ماتی اول چان تھنگ گروئرز تے ماتی کوآپریٹیو ہوت کیا یالے انڈسٹری لیڈر کھونو نیو کیا کھونے کنے ڈی ہیڈ تھو بانو سوال کنا نے رال سما پھنگس تے لکھمو چست تھو بانو سوال لینا تا مانچا تو نے کنے گجے پرچیز چت سوال باقی یان ماتی چان تھنگ نے تھو بانو نوگران نے تھو بانو ہانو لے گنے بال بال کھوا سوال لے مگر تے گنے ماتا سچ چیز وچ صاف چو چیز تے سما چپی ناکس چن یوں دک سوال تے یان بال بال ٹو چیز سی یوں چو زو زو ما پو چھارک سوال لے کسا جو تا دخسنگی جی تھنکے زیادہ نا یم پو دخسنگی را مولا دنگی جی تا مشین مشین یا نگا تا ٹھولکو رے تخشا کھوان زیادہ یو جو سنگی جو تا دخسا ٹھولکو نا یم پو یم پو نیجی ngan me tin lukshu le thisha gun school ada kola me dawn kola le ngati ale ngan me thisha yong chen mahala le handloom khorang gun yal o chok se ka thak se mane ta pashmina ta do dam miru gyal che jana pashmina khorang pa delicate chi thamo ji shu shi song pa sa do dam miru khote jam shi value ma yo no sa le tinga je lagne machine yot kan ma ji sirf agar order chen
chinmo yong na hala le pad ras sos roll sos sos la nambi order chinmo yong na tene ngaji machine chine ka chos te yale te magar manchat pa dakhsa ta ama kal chis sos charuk so hale cha zana kone jese designer gune khera do chi don te mala khera do sos gune ka tene ngaji machine to kola yale te mane baki ngaji pura handloom kuri ka chole mimang se dot pa kazuk shi zuk ngira tene machine kane pinka ne tene chala gune ka manga to bura za to yanga ta lakpana thon kan gune ka تا دخسا تا یا لیل ریسنٹلی لو خچک سونتو نو حالا می گون ما انوائرمنٹ کانشیس سونتو نو پالے ما تی کھوری یوک زچی نوچے دوکچی پھانچے دوکتی زال تاس پاسا دان دیرا کسٹمر مانگ پو یوندک سوان لے کاؤ گونے زدو کینگا جا مشین زو گو سامیت کیمیکل زو گو سامیت زکان چوس حالا لے تی فیت سان تا کولیا کولیا یا لے ہینڈ میڈ ویلیو ما ما یوں می گون لا ریالائز چینج تا او تیبی ویلیو یان رینجان یانو خالا لے تے نا او تیبی ما زو چارو لے کسا جو تا نسما گنو لے جو نسما گن تینگی جی ناتا یان امالی گنا کالا سالا زادا دا یان ناتا پھلو نے نسما تھپ کن گن کھوانا کھس کھس زادا ناجے یالے مانچا تو ناجے لینا گن جسے دونکھا ری یول خالا تا چوا لے امالی مان پوجی گانو من جپ چنگ اپ چوری گالے گن لبن لبن کھونا یان جینے لاس چ دون چھوت پاسا گن لا نا اندک چ سوم پاسا یالے تے نے کھون کھون را حساب سے کلو رے رے نس جی جی نو کھوتے کھیرا نقصان لیتے ہیں نگا جیتے نا کازوک شی کھال دکھا لیل تے کار ڈیپینڈ سنتے تے کار نگا جیو تلا پینے تانت سنان لے فکس شستو کیا تینے سکار تے کھیس پا لوگ سے سکار تے کھونس پا تیو پینے نینس پاسان تیو لامو چھا رکھ سنان لے کھون کھون رنگ ان کھام پا دکھ سے لاسان دو پھالا لے یوں گو جیان یونس تینے تے آٹ پو حالا لے کھال چے سے سکیل بونگا جی کھون اجوان جو دیا لے تینے جی کھام پا نے ترون یاں ٹھوگو چھون یوڈ دو جوان یاں یوت یوڈ دو کھون سامالان لو پھالا لے چیز نا ان لقبے کا کھال چیز پتا کولیا کولیا پورا ستور میجوک چیز فیا تا آگے جنریشن گنا لب گوشی زنو زراد لے دمبا جو تنگتی لکشو لے ناؤں لے جو گتی لدف سو سے چی چوز گنے ننکو انگون مانے تینے ننگ کمپے ننکو بال گن کھالین جوک شے سے لب شگیان دو یا ابا لے گن یختو دیو گن جوک شے شی تی تو چرکا جگان دو گن لے جو کیوت پاسان تینے نیمپو نیمپو تینے جنو گنا ننگ آنا لب جان جگ زی تینگا تا چرکا جگ میں تی لب مگو سا کوران رنگ جینی لب سیان چی سی چرکا جگ دو گن لے جو تی تو سپو تینے ماانس پانے گتی لدف سے ننکو ایستار ستندل زنگ پو گن لوش شگن سامنا تینے ننگ کمپے ننگ گنا توش گنا ایتو لاس گن لغلین زادن جو گوشه سامج کارشن زیگ جنو گنا لے جو زیستما کارچان نو سامارا یالنی چزنا چیکتما تی دخسی نمبو گون گتی گان ما ٹریڈیشنل لزک سون حالا رتے گون تما تال تورچ گوشه ما نو سون حال تے نان مارا دان دیرا جواب ان تپچس کارس پونو حالا جواب جواب گون یون سون مینی مان پو سون سانگ ماز ایجوکیٹڈ سون پاسا تا صرف گورنمنٹ جواب گون نو زو گاجون لاس نا فونس تے ما دو گا حالا لان رائے کمپن سو یا یان چی یان شے سات نا حالا لے او تو سانگ ما لوب شوب نان اتا فائدہ گمن نقصان جیمت کیا حالا لے تے فیا او تو چو گوشه ما ضروری نو سامارا یالے kasa nyampu onle jo tangati i gyupcha gun thobje ya puska lene puska binches bale puska binchu gun zerna tinanga ta mimang ska gun tene yardi jama lu gas ten kan indo yo donle jo tene khong ulla tinanga ti lada se chi so sene ko jene dembe nang ko tene tizam chi sistang met kan jikso shiz donle jo shket pasan tinanga ta dakse rings pe nang ko tene i la bale ne thonske gun ket la chenji na no i tos gun yar ket thobin ji na yot pasan nyampu tene kongun bal yardi jama lu shala zat kan mimang gun la chi त्योता दंग दिन पा टॉपिक छनमो जिक दुखा ला लेकिन अति चंगपा खोरंग का गुन रालू गुन शाला था ला लेका का नेगा ता पश्मीना जिर ते पूरा वैल्यू यों स्तनो पाले कौन गुन ला चाम शिंग नक्स थोंग दुखा ला लेको ने ते का कोना चीजी फैसिलिटीज मी रुको ना ची तांगो शेज दुख ते सामता चश्मा जरूरी दुख सुन ले दंग दिरे यंग او تے کا ڈسکشن چ دو مان پو ڈول دک سوال تارو انگی سم بینا چو گوشے زنو سامرا یل چے زنا نتا پشمینا نتی لاداخ چک پونے تھپ تنو حالل تیون چنگ تھا ایریا نے تھپ تنو سوال تنے نتا دخ سا چھپ کشمیر تے کشمیر بو پت پشمینا زرت فیمس سون سانس تیو کے حالل تا نتا سم لا سنو کہ یون چس یوت گنے انٹرپرنور یو ڈو حالل ویور یو ڈو کا جو آرٹیسن جو نو چی یو نو متا سم لا سنو کہ نتی پشمینا ائیڈنٹیٹی بو ما پورا ورلڈ وائڈ پتہ چھ جو گن حالل کہ پشمینا بو لاداخ چک پونے یو انو زت سوال تے فیا گا تاں را مٹیریل گوس حلال را مٹیریل فیا گا تاں دخسا پرابلم چک چک تیو تھون تنو کی رارزی گونے کوانٹیٹی کم چھن سون تنو حلال چھ زن نو کھو نے یان ٹھو گور سکول ریا سون سیل زو سون تے فیا پھلو اسون پاسا یان لوکس تے یو امی روک جتنو کھو نے حلال لوکس تے نہ جائے کا چھا می رو انے یون تے یوا مائگریٹ سون تے لے ان لا دوگا چوس تے ما دوگا چوس تے ز مائگریٹ سون تے دوکس پاسا کولیا کولیا گا تاں کھو نے تیو کم سون تنو سون لے تے اگر گا تاں رارزی چنگپا کھرن کم چھانا تے گا تاں پشمینا بنچے سے افیکٹ چھا چھ زن سوال او تے کنے گا تاں چھما لا تے کنے اثر چھا چیز نو حلال تے فیا ماتا کھون لا چی چی فیسیلیٹیز تنگ ان چیز دکھا لال ایجوکیشن انڈو انفراسٹرکچر انڈو کھنے رالو گن لا چیز اچے
sawa chidon chi dango she zukte sangma tanche halale tene khona medical facilities tanche jale tene gun gunla nakshono halale te jane khona facilities tanche khone lifestyle bo chapi shi lamo chongyan na tene khone future generations guna halale tene khone ka nga ta raw material demo choste thop na mata entrepreneur banenga ti sellers gune demo choste chu angyan na tene tena value lok thop chono halale tene khona income angya la yong chono sale te agar khona mati lifestyle bo chapi better chongyan na halale tene khona tena lok te interest yong chese chance no halale dimba deskile ta dang di ritus la ona jung ata entrepreneur junji na tene junu changma tene chongde yan lak na chok sik phenji na ona jo shikat pasang tene ata changtang jong se mimang su ni junu guni tene i rama luk shalches gunang tene entrepreneur jik chok shi thuksame ka borte yang ata chongde yan lak jik chok shi thuksame ka borte i ka chakla jat ko shes ka shik su tu त्यो जरुरी नो याले अगर कोने कोऑपरेटिव चितों सोचों यान ते अन्य काने सप्लाई चों यान चीज योजना त्यो अंगला मोच हाचीज नो हाला ले कोने जब चीजना जैसे कि लेना इन्ना लेमा लेना ग्याला काओ इनो काओ जब दुत्यो कोना पेस्ट ते तो आशे साथ ना त्यो अंग ठीक चाचीज नो सोहाले ते माने गाती साइकल जिक चोन ठीक सोनो हाला ले कोने सप्लाई चो चेस ते काने खोरांग चों कान योजना ते पूरा साइकल जिक डुब चेनो पाले ते नाने गाता मी मांग पोजीगा employment on top chizu nok sale te ne inna field na ta interest on yong chuno halale yong chane young generation gno interest on chuno te ne te job e yang problem met kan chachizu nok sale te no yang pongati identity yang preserve chachizu nok le kasa tanga ta daksa lena ke te nang tininga ta lena la pashmina la dak pashmina te j tech thop sin ole ta i j tech po chi no dis ki le te pi chik jipsal mola jad na yang i j tech pe jas te tininga ti la dak se tini i lena jama luk shal kyong tang kan nang tini i thok pe nang ko chong de yan la ge chula chagla jat kan gola cham chi phantok thop tup chi sin ole جي اي تاغ نو جيوغرافيكال انديكيشن يو نو سواله كاب از كاب نتا ٹیگ چتو بنو کی ای پروڈکٹ وہ اننا جا این جت سواله او تو تھو باتھ نتا جیسے پیور ان پیورٹی مارک تھو با میرا لے او تو چوغلا ای جيوغرافيكال انديكيشن تھو تو نو سواله جیسے نتا از تو نو پکی لینا لدا کے پشمینا زر کن بہ حلال چاہتا ایرن من یو ام جت تو نو سواله کا ہتی اوور ال ورلڈ ان پشمینا چم جک چھا دھلا لے جیسے کشمیر تے چھم تے سمے نال تا نا 1% جی من لدا کے کنٹریبیوشن کرم پد نت کیا سواله باقی نتا تے منگولی تے کشمیر کشمیر کشمیری کشمیر گون رخصت فیمز ہوت کے خلال مطلب میں دنیا گام پہ کام سن ہم نے ان نتھو بانو سوال تا یوں ماتی مگر کشمیر گون جے سنگا لگا تا یوٹیوب پہ سنگا نا چک چک سون پاسا می گون ما چھت پتے سماتی دو پا کی پشمینا جس پاسا کشمیر نتھو تو حلل تے یوں ماتا تھوس پاسا تا ماتا تیو چا پاسا سن تو نو کی جی آئی ٹیگ تھو باتو حلل کی یوں چاں تھن کو رلا دا پھری پشمینا ان جتے سوال تے نے تے نا ماتا سن تو نو کی یم بلینڈ جوستے چوا ڈو یا زون داستے چوا ڈو پیور من کان گون حلل او تے گون کنے گا تا پچائی چھ dimba jo diski dolmal le ngirang dirin degree mena thus te tene i thok pe nang ko ma jipsal mola jat ngirang degree mena thus thuk je che jule jule Thank you.
Jal chun rava,
يا رب مرجع.